الله تبارڪ و تعالي قرآن شريف ۾ مختلف طريقن سان حضور اڪرم صلي الله عليه وسلم جو تعارف ڪرايو توهان اسان مسلمانن کي. ڪٿي رب انهن جو تعارف ڪرايو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. ڪٿي انهن جو تعارف ٿيو، محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم. انهن آيتن ۾ الله تبارڪ وتعالي حضور اڪرم صلي الله عليه وسلم جي رحمت للعالمين هجڻ ۽ انهن جي اخلاق عظيم جو تذڪرو ڪيو آهي. حضور اڪرم صلي الله عليه وسلم توهان اسان مسلمانن جي لاء ته هن دنيا ۾ قبر ۽ آخرت ۾ قيامت ۾ رحمت جو سبب ذريعو آهن، پر ڪافرن جي لاء به حضور اڪرم صلي الله عليه وسلم هن دنيا ۾ جانورن جي لاء به رحمت جو سبب ۽ ذريعو بڻيا آهن. دنيا ۾ جيڪڏهن حضور اڪرم صلي الله عليه وسلم کي ڪافرن تڪليف پهچائي، توهان علماء ڪرام کان ٻڌو آهي ته جڏهن سائين جن دين جي دعوت جي لاء، تبليغ جي لاء طائف جي ميدان ۾ اچن ٿا ته اهي انسان حضور اڪرم صلي الله عليه وسلم کي رتو رت ڪن ٿا. تڪليف اچي ٿي ليڪن ان جي لاء بددعا ناهي. ايتري تڪليف آهي جو الله تبارڪ وتعاليٰ ان تڪليف کي برداشت نٿو ڪري. رب سائين چيو، جيڪڏهن توهان چئو ته اسان هن طائف کي ٻن جبلن جي وچ ۾ نپوڙي انهن سڀني ڪافرن کي تباهه و هلاڪ ڪري ڇڏيون، انهن جو دنيا ۾ نالو نشان ئي نه رهي، ليڪن حضور اڪرم صلي الله عليه وسلم رب کان رحم جي دعا ٿا گهرن ته رب تون هنن انسانن جي مٿان رحم فرماء، انهن مون کي نه سڃاتو آهي. اڄ جيڪڏهن هي انسان مون کي نٿا سڃاڻين، ڪلمو نٿا پڙهن، مسلمان نٿا ٿين، ٿي سگهي انهن جي نسل ۽ خاندان منجهان متان ڪو انسان مسلمان ٿئي منهنجي مٿان ڪلمو پڙهي ۽ ابدي جنتي ٿي وڃي. جيڪڏهن سائين جن صرف ها ڪن ها ته الله تبارڪ و تعاليٰ انهن انسانن کي تباهه ۽ برباد ڪري ڇڏي ها. اتان سمجهه ۾ آيو ته الله تبارڪ و تعاليٰ کي به انسانن جي مٿان غضب، ڪاوڙ، آئي حضور اڪرم صلي الله عليه وسلم جي ڪري، ليڪن حضور اڪرم صلي الله عليه وسلم ڪافرن جي لاء به هن دنيا ۾ رحمت جو سبب ۽ ذريعو بڻيا آهن. ڪافرن جي لاء به رحمت آهي، جانورن جي لاء به رحمت آهي. توهان اسان علماء ڪرام کان ٻڌو آهي ته ڪيترا جانور پنهنجن مالڪن جي شڪوه شڪايت کڻي حضور اڪرم صلي الله عليه وسلم جي خدمت ۾ آيا ته سائين اسان جو مالڪ اسان تي ظلم ڪري ٿو، جيترو اسان کان ڪم وٺي ٿو، جيترو اسان کي وهائي ٿو، اوترو اسان کي طعام روزي نٿو کارائي، اسان جي مٿان ظلم آهي ته حضور اڪرم صلي الله عليه وسلم انهن جانورن جي مالڪن کي سمجهايو ۽ انهن کي ياد ڪرايو ته الله جي دربار ۾ هي جانور سڀاڻي فريادي ٿيندا، پوء توهان اتي جوابدار جي حيثيت سان هوندؤ ۽ الله تبارڪ و تعاليٰ جٿي انسانن سان خير جو معاملو ڪندو، انسانن جي وچ ۾ عدل انصاف ٿيندو، انسانن جا حق هڪ ٻئي جا قيامت جي ڏينهن ادا ٿيندا، اتي جانورن کي به رب پنهنجا حق وٺي ڏيندو. پوء اهي جانور توهان جي لاء جي فريادي ٿيا ته الله انهن جانورن کي اختيار ڏيندو توهان کان انتقام ۽ بدلو وٺي. ان جي ڪري جانورن جي مٿان به ظلم نه ڪيو. سمجهه ۾ آيو ته حضور اڪرم صلي الله عليه وسلم انسانن سان گڏ جانورن جي لاء به رحمت آهي. دنيا ۾. ليڪن توهان اسان ايمان وارن جي لاء حضور اڪرم صلي الله عليه وسلم دنيا ۾ به رحمت للعالمين دنيا ۾ به انهن جي رحمت توهان اسان جي مٿان آهي، قبر ۾ به انهن جي رحمت توهان اسان جي لاء سبب بڻبي، ذريعو بڻبي نجات جو، حفاظت جو ۽ قيامت جي ڏينهن به جڏهن توهان اسان قبرن کان اٿنداسي ته حضور اڪرم صلي الله عليه وسلم جي رحمت انهن جو وسيلو، انهن جي سفارش ۽ انهن سان جيڪا دنيا ۾ تعلق ۽ نسبت ٿي اها توهان اسان جي ڪم اچڻ جي شيء آهي. دنيا ۾ جيڪڏهن حضور اڪرم صلي الله عليه وسلم نه اچن ها يا توهان اسان جي زماني کان پوء اچن ها يا توهان اسان انهن جي زماني کان اڳي هجون ها ته دين اسلام توهان اسان کي ڪٿي ملي ها؟ قرآن توهان اسان کي ڪٿي ملي ها؟ الله جي خبر ڪيئن پوي ها؟ انسانن جي حقن جي خبر ڪيئن پوي ها؟ جنت ۽ جهنم کان، قبر جي عذاب کان توهان اسان کي ڪير واقف ڪري ها؟ پوء توهان اسان جو حال اهو ٿئي ها، جيڪو حضور اڪرم صلي الله عليه وسلم جي زماني جي ڪافرن، ان وقت جي انسانن يا ان کان اڳ جي انسانن جو آهي، جو اهي انسانن جو حال اهو آهي، جو انسان پنهنجي رب جي معرفت ۽ سڃاڻ کان غافل آهي. انسانن کي پنهنجي رب جي خبر ناهي. جنهن زماني ۾، جنهن دور ۾ حضور اڪرم صلي الله عليه وسلم آيا، ڪعبة الله جيڪو الله جو گهر آهي، جيڪو الله جو گهر آهي، جنهن گهر تي چوويهه ڪلاڪ الله جي رحمت وسندي آهي، ان ڪعبة الله جي اندر 360 بت پيل هيا. انسان انهن بتن جي عبادت ۽ پوڄا پيو ڪري، پنهنجي احڪم الحاڪمين، رب العالمين، جنهن رب انسان کي پيدا ڪيو آهي، ان انسان، اهو انسان ان رب جي عبادت کان غافل هو. قرآن آيو، نبي آيو، توهان اسان کي خبردار ڪيو، توهان اسان کي تعليم ملي، يا ايها الناس اعبدوا ربڪم الذي خلقڪم والذين من قبلڪم لعلڪم تتقون. انسانؤ! عبادت ان رب جي ڪيو، پوڄا ان رب جي ڪيو جنهن توهان کي پيدا ڪيو آهي، صرف توهان کي نه، توهان کان اڳين انسانن کي پيدا ڪرڻ واري ذات رب جي آهي، جنهن رب توهان کي پيدا ڪيو آهي، توهان جي سجدي ۽ توهان جي ڪنڌ جهڪائڻ جي لائق، توهان جي عبادت جي لائق به اها رب جي ذات آهي. انهن بتن جي آڏو، انهن مخلوق جي آڏو، انسانن جي آڏو، محتاجن جي آڏو پنهنجو ڪنڌ نه جهڪايو، انهن جي عبادت ۽ بندگي نه ڪيو. عبادت ۽ بندگي جي لائق رب احڪم الحاڪمين آهي، اهو رب جنهن توهان کي پيدا ڪيو آهي. اها معرفت، اها سڃاڻ توهان اسان کي قرآن ۽ نبيء جي اچڻ کان پوء ملي. جيڪڏهن توهان اسان کي اها معرفت، اها تعليم نه ملي ها ته پوء توهان اسان به بت پرستي ۾ مبتلا هجون ها ۽ جيڪو به انسان شرڪ ڪندي بت پرستيء جي اندر مري ويو آهي ابدي جهنمي آهي. قرآن جو فيصلو آهي. الله تبارڪ و تعالي قرآن ۾ لکرائي ڇڏيو، انه من يشرڪ بالله فقد حرم ومأواه النار. جنهن به الله جي ذات سان ذري برابر شرڪ ڪيو آهي ان جي مٿان جهن ان جي لاء جنت حرام آهي ان جي لاء جهنم جو فيصلو آهي. قرآن جو فيصلو آهي الله جو فيصلو آهي. پوء اتي علماء اڪرام لکيو آهي ته ڪو انسان سڄي زندگي الله جي در تي عبادت ۽ بندگي ڪري چوويهه ڪلاڪ عبادت ۽ بندگي ڪري صرف صرف هڪڙي لمحي جي لاء، ڪنهن خوشيء ۾، ڪنهن غم ۾، ڪنهن موقعي تي صرف هڪڙي لمحي جي لاء، هڪڙو سيڪنڊ غير جي آڏو پنهنجو ڪنڌ جهڪايائين، الله کان سواء ٻئي کي نفعي نقصان جو مالڪ سمجهين، رب کان سواء ڪنهن کي حاجت روا سمجهين، اهو انسان، ان جي زندگي جا سڀ عمل چٽ ابدي جهنمي آهي. شرڪ ايڏو وڏو گناهه آهي. ته توهان اسان جيڪڏهن قرآن جي تعليم کان حضور اڪرم صلي الله عليه وسلم جي تعليم کان بي خبر هجون ها يا انهن جي امت ۾ نه هجون ها يا انهن جي دور کان اڳي هجون ها ته توهان اسان جو حال به اهو هجي ها. توهان اسان ته ڪعبة الله کان مڪي پاڪ کان ڪيترو پري آهيون جيڪي اتي انسان رهن پيا. اهي بت پرست هيا، انهن جي اندر شرڪ هو، انهن جي اندر ظلم هو، انهن جي اندر طرحين طرحين قسمن جا گناهه هيا. نبي آيو، قرآن آيو، توهان اسان کي پنهنجي رب جي خبر پئي ته اسان جو رب ڪير آهي، اسان جو معبود ڪير آهي، اسان کي پيدا ڪرڻ وارو ڪير آهي، نفعي نقصان جو مالڪ ڪير آهي، حاجت روا ڪير آهي، اسان کي پنهنجي پيشاني ڪنهن جي در تي جهڪائڻي آهي، دنيا ۾ انسانن سان مشڪلات مسائل آهن، انهن جي حل جي لاء ڪنهن جي در تي اچڻو آهي؟ قرآن ۽ نبيء توهان اسان کي تعليم ڏني ته عبادت جي لائق رب جي ذات آهي جنهن توهان کي پيدا ڪيو آهي. ته اها آهي حضور اڪرم صلي الله عليه وسلم جو توهان اسان جي لاء دنيا ۾ رحمت هجڻ. ٻيو ڇا آهي جو حضور اڪرم صلي الله عليه وسلم جي اچڻ کان اڳ ۾ دنيا جي اندر اهي سڀ گناهه هيا. سابقه امتن ۾ اڳين امتن ۾ اهي سڀ گناهه هيا. جيڪي توهان اسان جي اندر آهن، چوري انهن جي اندر هئي، ظلم انهن جي اندر هو، شراب خوري، زنا، هر قسم جو گناهه انهن جي اندر هو، ليڪن اهي قومون جڏهن صفا گناهن جي چوٽ تي اينديون هون، الله تبارڪ و تعاليٰ انهن سڄي قوم کي تباهه و هلاڪ ڪري ڇڏيندو هو. قرآن ۾ لکيل آهي. نوح عليه السلام جي سڄي قوم سڀ نافرمان بر نافرمان امتي سڀ جا سڀ جيڪي مشرڪ ها جيڪي گناهن جي اندر مبتلا ها هڪڙي لمحي ۾ الله تبارڪ و تعالي انهن کي ختم ڪري ڇڏيو. فرعون ۽ ان جا حواري نافرمان ٿيا هڪڙي لمحي ۾ الله تبارڪ و تعالي سڀني کي پاڻي ۾ غرق ڪري هلاڪ ڪري ڇڏيو. لوط عليه السلام جي قوم، هود عليه السلام جي قوم، صالح عليه السلام جي قوم، سڀني نبين جي مٿان، انهن نبين جي نافرمانن امتن جي مٿان عذاب آيو ته هڪڙي لمحي ۾ هلاڪ ٿي ويا آهن. اهي گناهه توهان اسان ۾ به آهن. سڀ گناهه توهان اسان ۾ به آهن، ليڪن حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جي صدقي الله تبارڪ و تعاليٰ توهان اسان کي هڪ عذاب کان بچايو. هڪ جاء تي توهان اسان جي مٿان عذاب نٿو اچي، توهان اسان جي لاء طوفان ناهي، توهان اسان جي لاء اهي عذاب ناهن، اها حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جي رحمت ۽ انهن جي دعا جو نتيجو آهي. نه ته توهان اسان جا افعال به اهڙا آهن، نه ته توهان اسان جا گناهه به اهڙا آهن جو الله تبارڪ و تعاليٰ کي توهان اسان ايترو ناراض ڪيو آهي جو لائق آهيون ته اسان سڄي قوم سڀ انسان هڪ جاء تي هلاڪ ٿي وڃون، ليڪن حضور اڪرم صلي الله عليه وسلم جي دعا گهريل آهي ۽ انهن جي رحمت جو نتيجو اثر آهي جو توهان اسان الله جي عذاب کان بچيا پيا آهيون. ۽ ڪڏهن ڪڏهن الله تبارڪ و تعاليٰ ڪنهن انسان کي تڪليف آئي، ڪنهن انسان کي ڪا مشقت آئي، ڪڏهن ڪا بيماري، ڪڏهن ڪجهه، اهو الله تبارڪ و تعاليٰ توهان اسان کي خبردار ڪري ٿو، هوشيار ڪري ٿو ته هوشيار ٿيو، خبردار ٿيو، الله جي ذات ته توهان جو ايمان آهي، ڪهڙي نبيء جا امتي آهيو، ڪهڙي نبيء جي سفارش جي اندر توهان کي لالچ آهي ته اسان ان کي اسان کي انهن جي سفارش نصيب ٿيندي. توهان ڪٿي پهتا هو، ڪهڙا توهان گناهه ڪيا آهن، ڪهڙا نافرماني جا ڪم ڪيا آهن، هاڻي خبردار ٿيو، هاڻي توبه استغفار ڪيو، هاڻي الله جي در تي موٽي اچو. اهو حضور اڪرم صلي الله عليه وسلم جي دعا ۽ انهن جي رحمت جو اثر آهي جو توهان اسان عذابن کان بچيل آهيون ته حضور اڪرم صلي الله عليه وسلم توهان اسان مسلمانن جي لاء دنيا ۾ رحمت آهي، قبر ۾ به رحمت آهي. قبر ۾ ڪيئن رحمت آهن جو حضور اڪرم صلي الله عليه وسلم جي مٿان توهان اسان ڪلمو پڙهيو آهي ۽ ڪلمي کان پوء توهان اسان حضور اڪرم صلي الله عليه وسلم جي دين، طريقي، سنت جي موافق زندگي گذاري سي اهو عمل صالح توهان اسان جي قبر جو ساٿي بڻبو. حضور اڪرم صلي الله عليه وسلم جن بيان فرمايو جيڪو به انسان دنيا کي ڇڏيندو آهي دنيا جا عهدا، دنيا جا منصب، دنيا جو پئسو، دنيا جا تعلقات سڀ اتي رهجي ويندا. انسان هٿين خالي قبر ۾ ويندو آهي. انسان سان گڏ صرف ان جو عمل هلندو آهي. جيڪڏهن عمل صالح آهي به توهان اسان جي قبر جو ساٿي، جي توهان اسان جو عمل برو ۽ خراب آهي به توهان اسان جي قبر جو ساٿي آهيو. جيڪڏهن حضور اڪرم صلي الله عليه وسلم جي طريقي ۽ سنت جي موافق توهان اسان زندگي گذاري سي، قرآن شريف جي موافق توهان اسان زندگي گذاري سي ته مسلمانو ياد رکجو اهو عمل صالح، اها نماز، اها خير خيرات، اهو روزو، اهو حج، جيڪا به نيڪيء جو ڪم ڪيو آهي توهان اسان جي قبر جو ساٿي آهيو. ته حضور اڪرم صلي الله عليه وسلم جن بيان فرمايو قبر کي ائين نه سمجهندا ڪيو ته بس هڪڙي انسان کي دفنائي آياسي دنيا کان پري غافل اهو اسان کان پري اسان انهي کان پري بس اهو انسان اتي ائين پيو آهي نه نه خيال ڪجو، اها قبر نانگن، وڇن، بلائن جي جڳهه آهي. تنهائي، اڪيلائي جو گهر آهي. جيڪڏهن توهان چاهيو ٿا ته توهان جي تنهائي، اڪيلائي ۽ توهان جي اوپرائپ ختم ٿئي ته پوء توهان دنيا ۾ منهنجي طريقي جي موافق زندگي گذاريو، قرآن پاڪ جي مٿان عمل ڪيو، عمل صالح ڪندؤ ته توهان جي قبر جي تنهائي به ختم ٿي ويندي. توهان جي لاء اها قبر باعث رحمت به بڻبي ۽ توهان جي لاء جيڪي اهي جيت جڻا نانگ وڇون بلائون آهن، اهو عمل صالح انهن کان حفاظت جو سبب ۽ ذريعو به بڻبو. هاڻي جيڪڏهن توهان اسان چاهيون ٿا ته اسان جي قبر جي زندگي سٺي گذري، اسان اتي تنها نه هجون، اتي اسان اوپرائپ محسوس نه ڪيون، اتي اسان عذاب جي اندر مبتلا نه هجون ته پوء توهان اسان کي دنيا ۾ حضور اڪرم صلي الله عليه وسلم جي طريقي جي موافق زندگي گذارڻي پوندي. قرآن شريف جي موافق زندگي گذارڻي پوندي. ٻي صورت ۾ توهان اسان جي قبر روشن نه ٿيندي، اتي پوء توهان اسان کي پڇتائڻو پوندو ته حضور اڪرم صلي الله عليه وسلم دين اسلام توهان اسان جي لاء دنيا ۾ به رحمت آهن، قبر ۾ به رحمت، قيامت ۾ به رحمت آهن. ڪيئن جو حضور اڪرم صلي الله عليه وسلم جن بيان فرمايو، جنهن به انسان دنيا ۾ منهنجي تابعداري ڪئي، جنهن به مسلمان منهنجي تابعداري ڪئي، منهنجي مٿان درود پڙهيائين، قرآن پاڪ جي مٿان عمل ڪري زندگي گذاري آيو، اهو انسان قيامت جي ڏينهن اٿندو، ان کي منهنجي سفارش به نصيب ٿيندي ۽ ان جو عمل صالح ان کي جنت به پهچائيندو. هاڻي جيڪڏهن توهان اسان چاهيون ٿا ته قيامت جي ڏينهن اسان کي حضور اڪرم صلي الله عليه وسلم جي شفاعت ۽ سفارش نصيب ٿئي، هر مسلمان چاهيندو آهي. توهان اسان سڀ چاهيون ٿا ته اسان کي حضور اڪرم صلي الله عليه وسلم جي شفاعت نصيب ٿئي ته پوء توهان اسان کي انهن جي طريقي جي موافق زندگي گذارڻي پوندي. ٻي صورت ۾ توهان اسان جي لاء ڪاميابي نٿي ٿي سگهي. ٻي آيت توهان جي سامهون مان تلاوت فرمائي جنهن ۾ الله تبارڪ و تعالي حضور اڪرم صلي الله عليه وسلم جي اخلاق کي بيان ڪيو آهي. هاڻي توهان اسان جنهن نبيء جا امتي آهيون، جنهن نبيء جي مٿان ايمان آندو آهي، جنهن کي الله جو سچو رسول مڃيو آهي ۽ ان جي مٿان ڪلمو پڙهيو آهي، ان جي شريعت جي مٿان قرآن جي مٿان ايمان آهي ته پوء توهان اسان جي لاء ضروري آهي ته انهيء جي طريقي جي موافق زندگي گذاريو. هاڻي نبيء جو اخلاق ڇا آهي؟ حضور اڪرم صلي الله عليه وسلم جو اخلاق الله تبارڪ و تعالي حضرت موسيٰ عليه السلام کي به اخلاق ڏنو هو، حضرت عيسيٰ عليه السلام جو اخلاق به آهي، تمام انبياء جو سٺو اخلاق آهي، ليڪن حضور اڪرم صلي الله عليه وسلم جي اخلاق کي الله تبارڪ و تعالي اخلاق عظيم چيو آهي، يعني ڀلي کان ڀلو اخلاق، وڏي کان وڏو اخلاق. حضرت موسيٰ عليه السلام جي شريعت ۾ اها شيء هئي، جيڪڏهن ڪنهن انسان جي مٿان ڪو انسان ظلم ڪندو هو ته بدلو اوترو ورتو ويندو هو. جيڪڏهن ڪنهن انسان کي موسيٰ عليه السلام جي شريعت ان جي امتن ۾ هڪڙو ماڻهو هڪڙو چماٽ هڻي ته بدلي ۾ اوتري هڪڙي چماٽ لڳندي هئي، وڌيڪ نه. اهو انهن جو اخلاق هو، اها انهن جي لاء تعليم هئي. حضرت عيسيٰ عليه السلام جي شريعت ۾ اها شيء هئي، جيڪڏهن انهن جي اندر ڪو انسان ڪنهن کي هڪڙي چماٽ هڻي ته عيسيٰ عليه السلام جا امتي منهن جو ٻيو پاسو ڏيندا ته هيڏو به هڻي ڇڏ. انتقام بدلو نه هو. تقاضا اها آهي عقل جي، انصاف جي ته انهي کان بدلو ورتو وڃي، ليڪن عيسيٰ عليه السلام جي امت جي اندر اها شيء هئي ته بدلو نه وٺو، انتقام نه وٺو، توهان اڃا انهي جي لاء ٻيو پاسو، ٻيو ڳل به آڻيو ته ڀلي توهان کي ايڏانهن به چماٽ هڻي. ليڪن حضور اڪرم صلي الله عليه وسلم جو اخلاق اهو آهي جو جيڪڏهن تو ڪو حضور اڪرم صلي الله عليه وسلم کي تڪليف پهچائي پيو، انتقام بدلو به ناهي ۽ انهيء کان ۽ انهيء کان انهيء جي لاء ڳٽي جو پاسو به نه پيو اچي ۽ انهيء انسان کي معاف ڪرڻ ته آهي پر ان انسان جي مٿان احسان ٿورو ڪرڻ به آهي. انهيء جو مثال اهو آهي جو ابوجهل جو پٽ عڪرمه جڏهن مڪو پاڪ فتح ٿيو آهي، تڏهن ان خوف وچان مڪي پاڪ کان ڀڄي ويو ته هاڻي محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم مڪي پاڪ جي اندر فاتحانه انداز سان داخل ٿيا آهن، اڄ انهن سان هزارن جي تعداد ۾ انهن جا سپاهي، انهن جو لشڪر، شاگرد آهن، اهو محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم آهي، جنهن نبيء کي اسان هن مڪي پاڪ کان تنگ ڪري مجبوراً هجرت تي مجبور ڪيو هسي ۽ هتان ڪڍيو هسي، اڄ ساڳو انسان نبي فاتحانه انداز سان ۽ وڏي لشڪر سان مڪي پاڪ جي اندر داخل ٿي داخل ٿيو آهي، اڄ اسان کان انتقام، بدلو، وٺندو. ان خوف جي ڪري اهو عڪرمه جيڪو ابوجهل جو پٽ آهي، ابوجهل اهو انسان آهي جنهن نبيء مسلمان کي هميشه ايذاء ۽ تڪليف ڏني آهي، جيڪو مسلمانن جي خلاف هر سازش ۾ ميدان اول ۾ بيٺل آهي، ان جو پٽ خوف وچان مڪي پاڪ کان ڀڄي ويو، متان مسلمان ۽ نبي مون کان انتقام، بدلو، وٺن، ان جي ڪري اهو انسان مڪي کان ڀڄي ويو. طائف جي علائقي ۾، طائف کي مسلمانن فتح ڪيو آهي، اتان ڀڄي ويو. عڪرمه جي گهر واري حضور اڪرم صلي الله عليه وسلم جي مٿان ڪلمو ڀري مسلمان ٿي آهي. اخلاق کان متاثر ٿي آهي. هاڻي هن جي دل ۾ خيال ٿيو ته منهنجو مڙس موت جي خوف کان، انتقام، بدلي جي خوف کان ڀڄي ويو آهي. هتي ته انتقام ۽ بدلي جو تصور ئي ناهي. هتي ته دشمن کي معافي ٿي ملي، پوء ڇو نه مان پنهنجي مڙس کي وٺي اچان. هاڻي عڪرمه جي گهر واري عڪرمه جي خدمت ۾ وڃي ٿي. وڃي انهي کي طائف کان به ٻاهر ڪنهن بيابان ۽ جهنگ ۾ ڳولي ۽ ان کي چوي ٿي، عڪرمه! تون محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي اخلاق کان بي خبر آهين. عڪرمه، جنهن نبيء جي انتقام کان بدلو، انتقام ۽ بدلي کان ڀڄين ٿو، انهيء کان سواء توکي دنيا ۾ ڪٿي به سڪون ۽ امن نه ملندو. جيڪڏهن چاهين ٿو ته مون کي سڪون ۽ امن واري زندگي ملي ته پوء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي خدمت ۾ اچڻو پوندو. هاڻي اهو عڪرمه انسان، جيڪو ابو جهل، نبي ۽ مسلمانن جي ازلي ابدي دشمن جو پٽ آهي، حضور اڪرم صلي الله عليه وسلم جي خدمت ۾ مديني عاليه جي اندر اچي ٿو. صحابه ڪرام روايت ڪن ٿا، جڏهن اهو عڪرمه مديني شريف پهچڻ وارو آهي، حضور اڪرم صلي الله عليه وسلم مسجد نبوي جي اندر ويٺا آهن، جڏهن اطلاع مليو سائين عڪرمه توهان جي خدمت ۾ اچي ٿو، حضور اڪرم صلي الله عليه وسلم مسجد نبوي کان اٿن ٿا، جيڪا ڪلهن مبارڪن تي چادر آهي، اها پيرن تي پيرن تي آئي ۽ ان رنڊڪ ڪئي، جنهن جي ڪري سائين جن کي تڪليف آئي آهي. اهو استقبال ڪنهن مسلمان جو ناهي، ڪنهن صحابيء جو ناهي، ڪنهن دوست جو ناهي، اهو استقبال ابو جهل دشمن جي پٽ عڪرمه جو آهي، جيڪو اڃا تائين مسلمان ناهي ٿيو. اهو نبيء جو اخلاق آهي. اهو اخلاق عظيم قرآن ۽ الله بيان ڪيو آهي ته دشمن جو پٽ آهي. سڄي زندگي مسلمانن کي تڪليف ڏيڻ واري انسان ۽ پاڻ به تڪليف ڏيڻ وارو انسان آهي، جڏهن خدمت ۾ اچي ٿو ته نبيء جو اخلاق اهو آهي ته ان جي استقبال جي لاء اٿن ٿا. هاڻي جڏهن عڪرمه حضور اڪرم صلي الله عليه وسلم جو اخلاق ڏٺو آهي، انتقام ۽ بدلي جو تصور ئي ناهي، جڏهن انهي کي معافيء جو حضور اڪرم صلي الله عليه وسلم فرمان جاري فرمايو، تڏهن عڪرمه چيو ته سائين مون کي ڪلمو ڀرائي مسلمان ڪيو. اهو نبيء جو اخلاق آهي. مسلمانؤ! توهان اسان ان نبيء جا امتي آهيون. اهو ٿيندو آهي ته جيڪڏهن ڪو انسان توهان اسان کي دنيا ۾ تڪليف ڏي، شريعت ۽ دين جي تقاضا اها آهي، فيصلو اهو آهي ته توهان اسان انهي کان اوترو بدلو وٺون. ليڪن نبي ۽ هن امت جو اخلاق جيڪو قرآن ۾ رب سائين بيان فرمايو اهو اهو آهي ته توهان انتقام، بدلو ته نه وٺو، ان انسان کي معاف ڪري ان جي مٿان احسان ۽ ٿورو ڪري ڇڏيو. هاڻي هڪڙو انسان صفوان بن اميه مڪي جو سردار آهي، مشرڪ ۽ ڪافر آهي، جڏهن حضور اڪرم صلي الله عليه وسلم مڪي پاڪ کان هجرت جي ارادي سان نڪرن ٿا، تڏهن مڪي جي سردارن پاڻ ۾ اهو مشورو ڪيو ته نعوذ بالله ڪنهن طريقي سان حضور اڪرم صلي الله عليه وسلم کي قتل ڪرائجي. پوء مڪي جي سردارن جا ڪيترائي ٻانها ها، ڪيترائي انهن جا زر خريد پئسن سان خريد ٿيل غلام ها. هنن چيو ته اسان کان اهو ڪم نه ٿيندو. اهي غلام ۽ ٻانها ان لالچ ۾ ته اسان کي هميشه جي آزادي ملي ويندي، اسان کي دنيا جي طمع لالچ، پئسو پائي عورتون ملنديون، ان لالچ ۾ نعوذ بالله نبيء کي قتل ڪندا. پوء ان مڪي جي انسانن اعلان ڪيو نعوذ بالله جيڪو به انسان حضور اڪرم صلي الله عليه وسلم کي قتل ڪندو اسان انهيء کي وڏي تعداد ۾ دنيا جو پئسو پائي هر شيء ڏينداسي جيڪا حسين جميل عورت چوندو اسان اها ڏينداسي جيڪڏهن اهو غلام ۽ ٻانهو آهي اسان ان کي آزاد ڪنداسي. ان لالچ ۾ ان صفوان بن اميه جو هڪڙو ٻانهو ۽ غلام آهي سراقه نالي سان ان طمع لالچ ۾ نعوذ بالله ته مان ٻانهائپ کان ختم، غلامي منهنجي ختم ٿي ويندي، مون کي دنيا جي حسين جميل عورت ملندي، مون کي سئو اٺ سان، سئو اٺ، سون چاندي ۽ دنيا جي سامان سان ڀريل ملندا. ان دنيا جي طمع لالچ ۾ حضور اڪرم صلي الله عليه وسلم جو پيڇو ڪري ٿو. نيٺ جڏهن حضور اڪرم صلي الله عليه وسلم جي پويان پهتو، حضرت ابابڪر صديق چيو، سائين دشمن سامهون پهتو آهي، سراقه پويان توهان جي گهوڙي، تيز گهوڙي کي ڀڄائيندو اچي ٿو، ان جي تلوار اگهاڙي ۽ صفا نشاني تي آهي، هاڻي ڇا ٿيندو؟ ان وقت حضور اڪرم صلي الله عليه وسلم هڪڙا لفظ چيا آهن، الله تبارڪ و تعاليٰ کي ايڏا وڻيا جو قرآن ۾ لکجي ويا، لا تحزن ان الله معنا ابوبڪر غم نه ڪر، اسان جو الله اسان سان گڏ آهي. هي ته هڪڙو دشمن آهي، هي ته هڪڙو سراقه آهي، مڪي جي اندر هزارن جي تعداد ۾ اسان جا دشمن ها، وڏا رئيس ۽ سردار دشمن ها، جنهن رب اسان جي اتي حفاظت ڪئي آهي، دشمنن جي وچان رات جي وقت ۾ جنهن اسان کي ڪڍيو آهي، جنهن غار ۾ اسان جي حفاظت ڪئي آهي، هتي به دشمن کان حفاظت ڪرڻ وارو اهو رب موجود آهي. ۽ پوء جڏهن اهو ۽ جڏهن اهو سراقه دنيا جي طمع لالچ ۾ اچڻ وارو انسان، نعوذ بالله قتل جي ارادي سان اچڻ وارو انسان، تاريخ ۽ حديث جي ڪتابن ۾ لکيل آهي، قريب آيو ته انهي جي گهوڙي جا پير زمين ۾ دٻجي ويا. سراقه سمجهي ويو ته مان غلط ارادي سان آهيان، هي ته اهو انسان آهي، جنهن مڪي ۾ 50 سال کان مٿي زندگي گذاري آهي، ڪنهن انسان کي گار ڏيڻ ته پري، پر ڪڏهن هن انسان زبان سان غلط ڳالهه، ڪوڙ به نه هنيو آهي. پنهنجا ته پنهنجي جاء تي پر هن دشمنن جا به حق ادا ڪيا آهن. دشمنن جون امانتون رکڻ وارو انسان آهي. مان غلط آهيان نبي صحيح آهي. سراقه ڪفر تي آهي. مسلمان نه ٿيو آهي پر سمجهي ويو ته منهنجو غلط ارادو آهي. مان هڪ عظيم ۽ وڏي هستي کي جيڪو پوري ڪائنات جو رهبر، رهنما آهي ان کي قتل ڪرڻ جي ارادي سان آهيان. سراقه غلط ٿي سگهي ٿو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم صحيح آهي. پوء دل جو دل ۾ پشيمان ٿيو ۽ درخواست ڪيائين، سائين مون کي معاف ڪيو، مان پنهنجي تلوار کي مياڻ ۾ بند ڪيان ٿو، هاڻي توهان کي نقصان نه پهچائيندس، مون کي معافي ملي. حضور اڪرم صلي الله عليه وسلم ان کي معافي ڏني. خدمت عاليه ۾ آيو. حضور اڪرم صلي الله عليه وسلم جي خدمت ۾ آيو ۽ خدمت ۾ اچي ڪري چيائين، سائين مان اڄ سمجهي ويس ته توهان جو دين سچو آهي، توهان سچا آهيو. مان دنيا جي طمع لالچ ۾ چار رپين دنيا جي حسين عورت جي خاطر نعوذ بالله توهان جي قتل جي ارادي سان هتي آيو آهيان، مان پنهنجو ارادو ختم ڪيو، ليڪن مان اڄ توهان کي هڪڙي درخواست ڪيان ٿو، جڏهن الله تبارڪ و تعاليٰ توهان کي مڪي جي انسانن جي مٿان غلبو ڏي ۽ توهان کي طاقت ملي، توهان مڪي جا فاتح ۽ بادشاهه ٿيو، ان ڏينهن تي توهان مون کان انتقام، بدلو، نه وٺندؤ. اها درخواست ڪيائين. هاڻي حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم ان ساڳئي سراقه کي چون ٿا، سراقه! مان ڏسان ٿو ته هڪڙو اهڙو ڏينهن ايندو جو تون مسلمان ٿيندين، تون منهنجي مٿان ڪلمو پڙهندين، پنهنجو پاڻ دل جي اطمينان سان ۽ دل جي حضور سان، نه ڪو تنهنجي مٿان ڏاڍ هوندو، نه ڪو تنهنجي لاء ڪا لالچ ۽ طمع هوندي، جيئن اڄ دنيا جي لالچ ۾ تون منهنجي قتل جي ارادي سان آهين، ايئن تون منهنجي محبت ۾ دين اسلام کي قبول ڪندين. مان توکي معاف ته ڪيان ٿو، جنهن ڏينهن تي مون کي ڪافرن ۽ مڪي جي مٿان فتح ملندي، غلبو ملندو، ان ڏينهن تي ته توکان انتقام، بدلو، نه وٺنداسين، ليڪن مان هڪڙي توکي خوشخبري ڏيان ٿو، سراقه هڪڙو اهڙو ڏينهن ايندو، تون مسلمان ٿيندين ۽ انهيء کان پوء وري هڪ اهڙو ڏينهن ايندو، جو تنهنجي سامهون سون ۽ چانديء، موتي ۽ جواهرات جا ڍير پيا هوندا، ليڪن تنهنجي محبت تنهنجي محبت نبي محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم سان هوندي، تنهنجي آڏو سون ۽ چانديء جي ٽڪي ۽ ذري برابر به اهميت نه هوندي. نبيء جو فرمان سچو آهي. اهو ساڳو سراقه انسان، جيڪو قتل جي ارادي سان اچي ٿو، فتح مڪي جي ڏهاڙي تي مسلمان ٿئي ٿو. حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جي وفات کان بعد فاروق اعظم جي خلافت جي زماني ۾ ساڳو سراقه انسان ايران ۽ فارس کي جڏهن مسلمانن فتح ڪيو آهي، تڏهن اهو انسان ڏسي ٿو ته نبيء جو فرمان سچو آهي. اڄ منهنجي سامهون سون ۽ چانديء جا ڍير پيا آهن، جواهرات ۽ موتي آهن، دنيا جون حسين جميل عورتون غلام ٻانهيون آهن، ليڪن سراقه جي دل ۾ حضور اڪرم صلي الله عليه وسلم جي محبت آهي. دنيا جي محبت نڪري وئي. اهو آهي اهو آهي حضور اڪرم صلي الله عليه وسلم جو اخلاق ته جيڪڏهن ڪو انسان نقصان پهچائي ٿو قتل جي ارادي سان هي دشمن آهي انتقام ۽ بدلو ته ناهي اها شيء به هئي، اهو انسان جڏهن سامهون آيو آهي سراقه ان کي قتل ڪن ها، انتقام ۽ بدلو وٺن ها، ڪم از ڪم انهي کي مجرم ڪري پاڻ سان گڏ وٺي وڃن ها، ليڪن نبيء جو اخلاق اهو آهي ته سراقه کي معافي ڏين ٿا ۽ معافي نامو لکي ٿا ڏين ته مان يا مون کان پوء مسلمان مڪي پاڪ کي فتح ڪندا توکان انتقام بدلو نه وٺندا. ۽ ان انسان جي لاء خوشخبري آهي ته توکي الله تبارڪ و تعاليٰ دنيا جون عزتون تنهنجي سامهون سون ۽ چانديء جا ڍير هوندا ليڪن تنهنجي دل ۾ محبت دنيا سان سون چانديء سان نه نبي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سان هوندي. اهو نبيء جو اخلاق آهي. هاڻي انهيء جو آقا ۽ مالڪ انهيء کي موڪلڻ وارو، نعوذ بالله حضور اڪرم صلي الله عليه وسلم جي پويان موڪلڻ وارو مڪي جو انسان سردار صفوان بن اميه فتح مڪي جي ڏهاڙي تي مڪي پاڪ کان ڀڄي ويو. اڄ مسلمان، اڄ نبي اسان کان انتقام، بدلو، وٺندا، ليڪن اهي مشرڪ ۽ ڪافر انسان نبيء جي اخلاق کان واقف ناهن، نبي حضور اڪرم صلي الله عليه وسلم جي صحبت کان پري آهن، دنيا جي غلاظتن ۽ گندگين ۾ آهن، جنهن جي ڪري اهي انسان انتقام ۽ بدلي کان ڀڄن ٿا. هاڻي سراقه اهو انسان جيڪو غلامي کان نڪري ويو آهي، هاڻي مسلمان آهي، ان جي دل ۾ خيال ٿيو ته مان ان صفوان بن اميه جي گهر ۾ رهيو آهيان، ان جو ٻانهو ۽ غلام ٿي رهيو آهيان، ان جي گهر جو ٽڪر کاڌو آهي، ليڪن اڄ مون کي دين جي نعمت ملي وئي آهي، حضور اڪرم صلي الله عليه وسلم جي محبت ملي وئي آهي، ان انسان جو ڪم از ڪم مان ٽڪر کاڌو آهي ان جو منهنجي مٿان ٿورو آهي، ڇو نه مان اڄ ان صفوان بن اميه کي حضور اڪرم صلي الله عليه وسلم جو اخلاق ٻڌائي ۽ ان کي ابدي جهنم کان بچائي حضور اڪرم صلي الله عليه وسلم جي خدمت ۾ وٺي اچي مسلمان ڪيان. حضور اڪرم صلي الله عليه وسلم کي چيائين، سائين مون کي اجازت ڏيو، سراقه چيو، صحابي چيو، سائين مون کي اجازت ڏيو ته مان ان صفوان بن اميه کي وٺي اچان ۽ توهان جي اخلاق جي خبر ڏيان. هاڻي جڏهن سراقه ان صفوان بن اميه وٽ آيو، ان صفوان بن اميه چيو، مشرڪ ۽ ڪافر ته مون کي يقين ناهي، متان تون مون کي لالچ ۾ وٺي هلين ٿو، جيئن مان توکي لالچ ڏني هئي ته نبيء کي قتل ڪري آ مان توکي آزاد ڪندم، دنيا جي لالچ ڏيندس، متان توکي لالچ هجي ته صفوان بن اميه کي مارائي توکي دنيا جي عزت ملندي. مان کي ڪجهه نه ڪجهه تون دلجاء جي لاء، دلگيري جي لاء، ڪا نشاني نبيء جي ڏيکار، مون کي يقين ٿئي ته مون کان مسلمان ۽ نبي انتقام، بدلو، نه وٺندا، پوء مان حضور اڪرم صلي الله عليه وسلم جي خدمت ۾ هلندس. هاڻي اهو انسان حضور اڪرم صلي الله عليه وسلم وٽ آيو. روايتن ۾ اچي ٿو ته حضور اڪرم صلي الله عليه وسلم يا پنهنجو پٽڪو مبارڪ يا پنهنجي چادر مبارڪ سراقه کي ڏين ٿا ته ان کي کڻي وڃ ۽ وڃي ڪري ان صفوان بن اميه کي دلجاء ڏي ته نبيء جو اخلاق اهو آهي توکان انتقام بدلو نه وٺنداسين نه تنهنجي مٿان زبردستي ٿيندي ته تون مسلمان ٿي تون آزاد آهين ڀلي تون سڪون سان اچي اسان جي ڀر ۾ رهه، اسان جي مديني ۽ مڪي پاڪ ۾ رهه، توکان انتقام بدلو نه وٺنداسين. هاڻي اهو ساڳيو انسان صفوان بن اميه خدمت ۾ آيو، اچي ڪري چوي ٿو مان مسلمان ٿيڻ نه آيو آهيان، مان مسلمان نه ٿيندس، توهان مون کي پناهه ڏني آهي، ڪم از ڪم توهان مون کي ٻه مهينا مهلت ڏيو، مان سوچان، توهان سان گڏ رهان، توهان جي اخلاق کان متاثر ٿيان، پوء منهنجي مرضي آهي مسلمان ٿيان يا توهان جي علائقي کي ڇڏي وڃان. هاڻي حضور اڪرم صلي الله عليه وسلم صفوان بن اميه کي چيو، تون ٻه مهينا ٿو گهرين، اسان توکي چار مهينا مهلت ڏيون ٿا، توکي اجازت آهي، ڪوئي مسلمان توکي ڪجهه نه چوندو. چار مهينا نه گذريا آهن، ٻه مهينا نه گذريا آهن، چند ڏينهن گذريا آهن، صفوان بن اميه نبي ۽ صحابه ڪرام جو اخلاق ڏسي ڪري پاڻ اچي محبت سان ڪلمو ڀري مسلمان ٿي ويو. اهو آهي نبي جو اخلاق. اهو آهي نبي جو اخلاق. اهو آهي حضور اڪرم صلي الله عليه وسلم جو اخلاق. اڃا انهي کان وڌيڪ جو ڪنهن موقعي تي حضور اڪرم صلي الله عليه وسلم ڪنهن سفر تان يا ڪنهن جنگ تان واپسيء ۾ ڪنهن وڻ جي هيٺان آرامي آهن، صحابه ڪرام ۽ جيڪي گڏ جنگ جون مجاهد آهن، اهي به پنهنجي پنهنجي حساب سان ڪو پنهنجي خيمي ۾ ڪو ڪنهن وڻ جي هيٺان آرامي آهي ته هاڻي ڏينهن گرم آهي ڪجهه سڪون حاصل ڪيون. ان موقعي تي اچانڪ هڪڙو دشمن تاڙي ڪري حضور اڪرم صلي الله عليه وسلم جي مٿان آيو، پاڻ سائين جن آرامي آهن، ننڊ کي اک آهي، دنيا کان انسان ننڊ ۾ بي خبر هوندو آهي ته مٿان منهنجي ڪير بيٺو آهي، دشمن آهي چاهي سڄڻ آهي، نقصان ٿيندو الائي فائدو ٿيندو، انسان ننڊ ۾ بي خبر آهي. هاڻي اهو دشمن تاڙ وارو انسان مٿان بيهي حضور اڪرم صلي الله عليه وسلم جي تلوار ان وڻ ۾ لٽڪيل آهي، اها تلوار کڻي مياڻ کان ٻاهر ڪڍي اگهاڙي ڪري کولي ۽ سڌي سامهون رکي حضور اڪرم صلي الله عليه وسلم کي ننڊ کان اٿاري آرام ڦٽائي چوي ٿو محمد اڄ توکي ڪير بچائيندو؟ حضور اڪرم صلي الله عليه وسلم وڏي اطمينان ۽ دل جي حضور سان ان دشمن کي جنهن جي هٿ ۾ حضور اڪرم صلي الله عليه وسلم جي تلوار آهي اطمينان سان جواب ڏين ٿا ته مون کي بچائڻ واري ذات رب جي آهي. الله تبارڪ وتعالي حضور اڪرم صلي الله عليه وسلم جي چهري جي اندر اهو رعب اهو دٻدٻو رکيو هو جو الله جو نالو ورتئون، دشمن جي هٿ کان تلوار ڪري پئي. تلوار حضور اڪرم صلي الله عليه وسلم پنهنجي هٿ ۾ کڻي هاڻي دشمن کي ۽ ان ڪافر کي چون ٿا هاڻي ٻڌاء ته توکي ڪير بچائيندو؟ تلوار تنهنجي هٿ ۾ هئي، تون سامهون ڪيون بيٺي هئين، تون چيو ته توکي بچائڻ وارو ڪير آهي؟ مان چيس ته مون کي بچائڻ واري ذات رب جي آهي، هاڻي جڏهن تلوار منهنجي هٿ ۾ آهي، هاڻي تون ٻڌاء ته توکي ڪير بچائيندو؟ ڪافر ۽ مشرڪ انسان آهي، ڪوئي جواب ناهي، دروازا بند ٿي ويا، هاڻ اهو مشرڪ ۽ ڪافر انسان چوي ٿو، توهان جو خاندان ته سخي آهي، توهان ته دشمن کي معاف ڪرڻ وارا هو، توهان جو اخلاق ته دشمن به ڳارائيندا آهن، مان اميد ڪيان ٿو ته توهان مون کي معاف ڪندؤ. هاڻي حضور اڪرم صلي الله عليه وسلم ان انسان کي چون ٿا، اسان توکي معاف ڪيوسين. جيڪو قتل جي ارادي سان هي تلوار اگهاڙي ڪري مٿان بيٺو آهي، حضور اڪرم صلي الله عليه وسلم جي نعوذ بالله قتل جي ارادي سان آهي، ليڪن حضور اڪرم صلي الله عليه وسلم جو اخلاق اهو آهي جو ان انسان کي معاف ڪري چون ٿا تنهنجو رستو کليل آهي تون هليو وڃ. اهو نبي جو اخلاق آهي. ۽ مديني شريف جي اندر ڪنهن موقعي تي صحابه ڪرام هڪڙي انسان کي جاسوس کي گرفتار ڪري آيا. صحابه ڪرام هڪڙي انسان کي گرفتار ڪيو، سائين هي ڪجهه ڏينهن کان اسان هن انسان کي هن ماڻهو کي مڪي پاڪ مديني شريف جي اندر ڏسون ٿا، اوپرو ماڻهو آهي، تلوار اگهاڙي آهي، تلوار کي زهر لڳل آهي، ڪنهن تاڙ ۾ رهي ٿو، هي جاسوس آهي، هن جي لاء توهان جو ڇا فيصلو آهي؟ حضور اڪرم صلي الله عليه وسلم ان انسان کان پڇن ٿا ته ڪوڙ نه ڳالهاء، صحيح ڳالهه ڪر ته ڪهڙي ارادي سان تون آيو آهين؟ هاڻي اهو جاسوس چوي ٿو، سائين واقعي منهنجو غلط ارادو هو، مان ان طمع لالچ ۾ آيو آهيان، نعوذ بالله توهان کي قتل ڪيان، تلوار ان جي لاء اگهاڙي آهي، تلوار کي ان جي لاء زهر آيو آهي ته جيڪڏهن توهان کي نعوذ بالله قتل نه ڪيان ته توهان جي جسم ۽ جان ۾ زهر اچي جي نعوذ بالله توهان ختم ۽ هلاڪ ٿي وڃو، منهنجو ارادو اهو آهي، پر هاڻي مان توهان جي انهيء توهان جي اخلاق کان ايترو مون کي اميد آهي. ته توهان مون کي معاف ڪندؤ. حضور اڪرم صلي الله عليه وسلم صحابه ڪرام کي اعلان فرمايو ته هن جاسوس جو رستو خالي ڪيو هن کان انتقام بدلو نه وٺنداسين. جنهن معافي طلب ڪئي آهي، جنهن معافي جي درخواست ڪئي آهي. مسلمانؤ! توهان اسان ان نبيء جا امتي آهيون، جنهن جو اخلاق اهو آهي، جنهن جو اخلاق اهو آهي. مسلمان ته پنهنجي جاء تي، صحابي صحابي ته پنهنجي جاء تي، پنهنجو ته پنهنجي جاء تي، پر جيڪڏهن ڪو دشمن ۽ ڪافر آهي، جيڪڏهن ڪو دشمن ۽ ڪافر آهي، قتل جي ارادي سان اچڻ وارو انسان آهي ته حضور اڪرم صلي الله عليه وسلم جي تعليم ۽ انهن جو طريقو اهو آهي دشمن کي ۽ ڪافر کي به معاف ڪرڻ وارا آهن. هاڻي مسلمانو توهان اسان پنهنجي معاشري کي ڏسو ته اسان جو معاشرو ڪٿي پهتو آهي، اسان ڪٿي پهتا آهيون، ڪهڙي نبيء جا اسان امتي آهيون، ڪنهن سان اسان جو تعلق آهي، ڪنهن سان اسان جي نسبت آهي، ڪهڙي نبيء جي سفارش ۾ اسان طمع لالچ رکي آهي، اميد رکي آهي، اسان جو اخلاق ڪٿي پهتو آهي؟ دشمن ته پنهنجي جاء تي، پرائو ته پنهنجي جاء تي، مسلمانو ياد رکجو، ڪافر ته پنهنجي جاء تي، واڻيو ته پنهنجي جاء تي، اڄ مسلمانن جو توهان اسان جو معاشرو اهو آهي ته سڀ کان پهريون تڪليف توهان اسان پنهنجي رشتيدارن، ڀائرن ۽ پاڙيسرين کي پهچائيندا. صبح شام اهي شڪايتون اچن ٿيون. صبح شام اهي توهان اسان جا حال آهن مسلمانن جا. جنهن نبيء جي مٿان توهان اسان ڪلمو پڙهيو آهي، جنهن جي عشق جي دعويٰ زبان سان مسلمانو ڪرڻ ته سولي آهي، ليڪن ان جي طريقي کي اپنائڻ، انهن جي زندگي جي موافق زندگي گذارڻ اها شيء تمام ڏکي آهي. عشق رسول سان، عشق رسول جي زبان سان دعويٰ ته هر مسلمان ڪندو آهي. هر مسلمان ڪندو آهي ليڪن حضور اڪرم صلي الله عليه وسلم جي طريقي کي اپنائڻ اهو ڪو هزارن ۽ سون ۾ هڪڙو انسان ملندو. مسلمانو جي توهان چاهيو ٿا ته اسان کي قيامت جي ڏينهن حضور اڪرم صلي الله عليه وسلم جي سفارش ملي ۽ حضور اڪرم صلي الله عليه وسلم جي رفاقت ملي ۽ اسان انهن سان گڏ جنت ۾ هجون ۽ اسان کي انهن جي حوض ڪوثر جو پاڻي نصيب ٿئي ته پوء توهان اسان کي حضور اڪرم صلي الله عليه وسلم جو اخلاق پنهنجي اندر آڻڻو پوندو. انهن جي طريقي جي موافق زندگي گذارڻي پوندي، ٻي صورت ۾ توهان اسان جو بچاء نه ٿي سگهندو. جٿي توهان اسان پهتا آهيون، ان حالت ۾ توهان اسان جو جنت ۾ وڃڻ مشڪل آهي، ڏکيو آهي، توهان اسان جلدي نه پهچي سگهنداسين. مسلمانؤ! جيڪڏهن چاهيو ٿا ته دنيا به اسان جي سٺي ٿئي، قبر به اسان جي سٺي ٿئي، قيامت جي ڏينهن به اسان سرخرو ۽ ڪامياب ٿيون ته پوء توهان اسان کي حضور اڪرم صلي الله عليه وسلم جي طريقي جي موافق زندگي گذارڻي پوندي. انهن جي اخلاق کي اپنائڻو پوندو، انهن جي سيرت کي اپنائڻو پوندو، انهن جي طريقي کي اپنائڻو پوندو، ٻي صورت ۾ توهان سان ڪامياب نه ٿي سگهنداسين. مان توهان جي سامهون اها اپيل عرض ڪيان ٿو ته مسلمانؤ! جنهن نبيء جي مٿان توهان اسان ڪلمو پڙهيو آهي، اهو نبي ته دشمن ۽ ڪافر کي معاف ڪرڻ وارو هو، ليڪن توهان اسان جو حال ڇا آهي؟ پرائو ته پرائو ته پنهنجي جاء تي، پر پهريون پهريون توهان اسان پنهنجي پاڙي کي، پنهنجي رشتيدارن کي تڪليف ڏيندا. توهان اسان مسلمانن جو حال اهو آهي ڪوشش ڪنداسين ڀائرن کي تڪليف ڏيون سئوٽن رشتيدارن کي تڪليف ڏيون مسلمان جيڪڏهن توهان اسان جو ڀاء سئوٽ ائين ٿيو آهي ته ڪم از ڪم توهان اسان جي اندر ته ايمان آهي توهان اسان جي اندر ته ڪلمو آهي توهان اسان ته نبيء جا امتي آهيون توهان اسان جي مٿان ته لازم ۽ ضروري آهي ڪم از ڪم پنهنجي اندر نبيء وارو طريقو آڻيو جيڪڏهن توهان اسان صحيح ٿينداسين، پنهنجو اخلاق نبيء وارو ڪنداسين، اميد آهي ته اڳيون انسان توهان اسان به رحم ۽ مهرباني جو معاملو ڪندو. جيڪڏهن توهان اسان به بد اخلاق ٿينداسين، توهان اسان به پنهنجي پاڙي کي ستائينداسين، رشتيدارن کي ستائينداسين ته اڳئين پاسي کان به توهان کي تڪليف ايندي. پرئين پاسي کان به توهان اسان کي ايذاء و تڪليف ايندي. جيڪڏهن توهان اسان چاهيون ٿا ته اسان جي دنيا، قبر، قيامت روشن ٿئي ۽ اتي اسان سرخرو ڪامياب ٿيون ته مسلمانو حضور اڪرم صلي الله عليه وسلم جي طريقي کي اپنائڻو پوندو. انهن جي اخلاق کي اپنائڻو پوندو. انهن جي سنت جي موافق زندگي گذارڻي پوندي. ان ۾ ئي توهان اسان جو بچاء، ان ۾ ئي توهان اسان جي لاء ڀلائي آهي. ٻي صورت ۾ توهان اسان ڪامياب نه ٿي سگهنداسين. ڪرسي تي ويهو تان. حضرت سائين اچي ويا آهن اسان جا به سائين جن استاد آهن ڪافي زمانو ڏهن سالن تائين حضرت سائين بقيت السلف يادگار اسلاف سائين مير محمد صاحب دامت برڪاتم العاليه درگاهه حال شريف جي اندر دوره تفسير پڙهايو آهي پر مان سائين جن وٽ مير ڳوٺ مدرسي ۾ به پڙهيو آهيان سائين جن جو شاگرد آهيان مان مناسب نٿو سمجهان ته سائين جن هيٺ وڏا هجن اسان ڪرسي تي هجون مان جيڪو چيو الله تبارڪ وتعالي توهان اسان کي ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب.